السلام علیکم دوستو، کیا حال ہے؟ پروگرام ہے وستی وستی، تے آئے ودے ہیں وستی گھمݨ۔ تہاکوں وستی گھمݨ ݙکھیندے ہیں تے وستی شیر گڑھ یعنی ڈومڑی آلا، اے ݙو قدیمی تے تاریخی وستیاں ہن۔ انہیں دا فاصلہ کتنا ہے تے اتھاں کون جوان رہندے ہن، لوگیں دے مشغولات کیا ہن، مشاغل کیا ہن، اے سارا حال حویرہ تہاکوں ݙیندے ڄلدے ہیں تے نال نال تہاکوں وزٹ وی کرویندے ڄلدے ہیں۔ اے سئیں وستی گھمݨ ہے تے ہݨ اساں اے سامݨے پل ݙیہدے پئے ہو، اے سامݨے پل آندی پئی ہے، ایکوں آہدن کچھی کینال۔ جی جناب، اے کچھی کینال دا پل ہے جیڑھا اساں ہݨ کراس کریندے پئے ہیں۔ اے کچھی کینال دے پل دے اُتے، کچھی کینال تونسہ بیراج توں بݨائی ڳئی ہے، جیڑھی لڳ بھڳ 600 کلومیٹر لمبی نہر ہے تے اے 300 کلومیٹر سرائیکی وسیب وچوں لنگھدی ہے تے ضلع ڈیرہ غازی خان، بلکہ ضلع تونسہ، ضلع ڈیرہ غازی خان، ضلع راجن پور تے بعد دے وچ اے بلوچستان دے وچ ونڄ رلدی ہے۔ اے جناب، اے حال حویرہ، لوگ جیڑھا ہے شام the time ہے، گھاہ پٹھا کٹ کے گھریں دو ویندے پئن، گھاہ پٹھا۔ اے روزی روزگار لوگیں دا اتھاں زراعت ہے۔ اے سامݨے کݨک راہی پئن، کݨک میں سمجھ تقریباً پکی ودی ہے، نال گھاہ پٹھا رادھا پئے۔ میرے سڄے پاسوں جیڑھا ہے ڈی جی کینال ہے، تے ڈی جی کینال جیڑھی ہے، اے وی تونسہ بیراج وچ نکلدی ہے۔ ضلع ڈیرہ غازی خان تے ضلع راجن پور دے ہزاراں ایکڑ رقبے کوں سیراب کریندی ہے نہر۔ تے اے سامݨے جیڑھا ہے، اے جناب عالی۔ اے سامݨے سورج تہاکوں نظر آندا پیا ہوسی، کوہ سلیمان۔ روہ سلیمان، کوہ سلیمان ہی ہے، روہ ہی آہدن، روہ، روہ، کوہ، مطلب پہاڑ ہے۔ اے تہاکوں پہاڑ ݙکھائے سے جناب عالی۔ اے زندہ پیر روڈ آ ڳئی، کوئی زندہ پیر روڈ آہدن۔ اے انڈس ہائی وے توں نکلدے تے سدھا زندہ پیر مشہور تاریخی تے قدیمی ہک درگاہ ہے، او تک ویندے۔ اے روڈ او تک تاں نہیں ویندا، پہاڑ تک ویندے، درے تک۔ سیمنٹ فیکٹری بݨی پئی ہے، فوجی سیمنٹ فیکٹری انہاں نے بݨائی ہے، بلکہ روڈ پہلے دی تے انہاں نے آ کے انہاں تے ایویں سمجھو۔ بات پٹی پئی۔ اے جی ڈی جی کینال دے اتوں لنگھدے پئے ہیں۔ اے سامݨے ݙیہدے پئے ڈی جی کینال، کچھی کینال دے وچ پاݨی ہا تھوڑا جیہاں۔ اے ڈی جی کینال دے وچ پاݨی جیڑھا ہے انج ویلے کوئی نہیں، حالانکہ ایں سیزن دے وچ پاݨی ہوندے پیا۔ لوگ جیڑھا ہے اپݨا کݨکاں کپݨ توں فوراً بعد کپاہ راہوݨ دی تیاری شروع کر ݙیندن۔ ایں دوران جیڑھا ہے ایں موسم وچ پاݨی کوئی نہیں، بچا ہوندی۔ شادن لنڈ آ ڳئے سی۔ تے اے سامݨے شادن لنڈ دا ریلوے اسٹیشن تہاکوں میں ݙکھاواں، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے سامݨے جیڑھی لال بلڈنگ ہے، اے شادن لنڈ دا ریلوے اسٹیشن ہے۔ اے اڈا آ ڳیا شادن لنڈ دا۔ شادن لنڈ وی تاریخی تے قدیمی قصبہ ہے۔ 350، 375 سال پہلے کوئی آباد انڈس ہائی وے دے اُتے، انڈس ہائی وے بعد وچ بݨی، ظاہر ہے کہ سب توں پہلے روڈ ہوندی ہوسی۔ اے روڈ جیڑھی ہے پشاور تے کراچی، بلکہ آکھو کابل توں کراچی تک۔ اے روڈ سائیں سفر کریندے ہوئے روس تک ونڄ سڳدے ہو۔ کراچی توں روس تک اے تہاکوں روڈ گھن ویسی۔ باقی پوری دنیا تے وی اڳوں تساں ٹر پھر سڳدے ہو روڈ نال۔ اے جناب شادن اڈا۔ جناب، شاہدہ لنڈ اݙا ٻہوں سارا ودھ ڳئے۔ کہیں زمانے تاں اتھاں پچادھو پوادھو سڄے کھٻے جیڑھا ہے، اے دکاناں کوئی نہ ہن ہوندیاں تے سارے زمیناں ہوندن، آباد ہوندیاں ہن۔ تے ہݨ جیڑھا ہے ساریاں اڳوں آبادی تھی ڳئی ہے۔ آبادی ودھی ہے تے لوکاں نے دکاناں پا گھدیاں۔ اے جناب عالی۔ شاہدہ لنڈ توں شیر گڑھ لڳ بھڳ 1.5، 1.75 کلومیٹر دا فاصلہ ہے۔ درمیان دے وچ نور پور دی وستی آندی ہے۔ روڈ دے ویندے ہوئے کھٻے پاسوں تے سڄے پاسوں وستی رند، رندیں دی وستی ہے۔ کھٻے پاسوں نور پور دی وستی ہے سامݨے۔ اے جناب عالی۔ اے تاں سائیڈ دی آبادیاں ݙکھیندے ڄلوں۔ نال نال آبادی، روڈ، سامݨے جیڑھی بستی ہے۔ بغیر کوئی پلاننگ دے ہوندے ہن۔ ہݨ وی پلاننگ کائنی، بس پلاٹ ݙیکھ کے وچ چھوڑن، باقی سوک فیسلٹیز جیڑھیاں ہن، او نہ ہووݨ دے برابر ہن۔ اے جناب، نور پور دے وچ لڳدے پئے۔ نور پور وی ہݨ اݙا بݨ ڳئے، پہلے تاں ہک دکان ہوندی، صرف ہک سکول ہوندا روڈ دے اُتے۔ گھر تھوڑا جیہا روڈ توں ہٹویں ہوندے ہن۔ اے سامݨے ݙیہدے پئے ہو، اے نور پور ختم تھیندا پئے تے اے اڳوں پل توں شیر گڑھ یعنی ڈومڑی والا شروع تھیندا پئے۔ اڳے اے جیڑھے گھر بݨے کھڑے جتھاں ہݨ سولر پینل ہے، سارے بچپن دے وچ میکوں چنڳی طرح تے یاد ہے، اتھاں ہک کھوہ ہوندا۔ ایں کھوہ دے اُتے ہک محل ہی ہوندی، غالباً کھوہ والی جاہ ہے، جیڑھے لوک اتھاں ٹیوب ویل شیوب لائی پئن تے لنگھدے ٹپدے، ݙاند ہوندے ہن، ڳادھی ہوندی ہے۔ تے اساں اتھیں ہی ݙاݙی دے رلے ونڄوں جو ہا، کھوہ دی واٹ ویندے ہاسے۔ کھوہ تے دھوں ہا، پاݨی پیوں ہا، ٹھڈا مٹھا پاݨی، کھوہ دا چنڳا پاݨی۔ اے جناب نور پور اچ کھوہ ہوندا۔ اے ہݨ آ ڳئی ہے سڑک شیر گڑھ دی، ڈومڑی والے دی۔ اے جناب، بورڈ پڑھسو تو سمجھ آ ویسی، بورڈ۔ اے غالباً جی جناب، تہاکوں اساں ݙکھایا وستی گھمر توں گھن کے وستی شیر گڑھ ڈومڑی والے تک دا سفر۔ رستے دے وچ اساں شاہدہ لنڈ دے نال نور پور دی وستی وی تہاکوں ݙکھائی سے۔ تے اے جیڑھی ہے وستی ہے شیر گڑھ دی، ڈومڑی والے دی وستی۔ ڈوم کئی زمانے رہندے ہوسن، ہݨ ڈومڑی والا سݙیندے، ڈوم پارٹیشن توں پہلے کراڑ تے ڈوم ہوندے ہوسن شودے۔ ہݨ اتھاں کھراݨی، لڈاݨی، اے مارکا آباد ہن۔ وچوں رندیں دی وستی چ رند رہندن۔ نور پور دے وچ صدقاݨی رہندن۔ پروں شاہدہ لنڈ عیدراݨی، گھمر دے وچ گھمراݨی، بزاراݨی، اے سارے قوماں آباد ہن جناب عالی۔ لوکیں دا ذریعہ معاش ݙیہدے پئے ہوسو اتھاں۔ کھیتی باڑی ہے، لوک جیڑھا ہے، اے گیماں لائی کھڑن، لوک جیڑھا ہے کھیݙدے کھڑن۔ کھیݙ اپݨی جیڑھی ہے بݨائی کھڑن لوک۔ اتھاں لوک شام کوں نیٹ کھیݙݨ لوکاں دا مشغلہ ہے۔ اتھاں لوک گیم کھیݙدن۔ اے جناب۔ اے ہی تھی۔ اڄ دی۔ وستی اے آ ڳئے ہیں جناب، یا شیر گڑھ یعنی ڈومنی والا ہے۔ تے ایندے نال ہی تہاݙے کولوں اڄ گھنسوں اجازتاں۔ ول کہیں ٻئے ولاگ اچ، کہیں ٻئی وستی اچ، کہیں ٻئی وسوں اچ، کہیں ٻئے علاقے اچ تہاکوں جیڑھا ہے پھر ویسوں۔ تساں ہمارے نال نال رہوݨے، میرے چینل کوں سبسکرائب کر گھنے تاکہ تہاکوں بر وقت اپڈیٹ ملدی رہ ونڄے۔ رب سوہݨے دے حوالے ہی مڑدے ہیں، موڑ جو کریندے، سجھ لہندا پئے، تو نہیں کہندا پئے، او جناب، اے سجھ۔ اے ݙیہدے پئے، سجھ لہندا پئے، لہندا پئے سجھ۔ اے جوان جیڑھا ہے، وظیفے اڳاڑی ویندن۔ اے جناب عالی۔ بس۔ ایندے نال ہی اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ بس کر یار۔